اور خصوصی طور تے ساݙے پیارے گھوٹ جناب کامران صاحب دی نذر کریندے پئے ہیں۔ علی حمزہ صاحب دا بہت ہی خوبصورت گیت اور اسپیشل فرمائش ہے ساݙے سرائیکی شاعر جناب شانی خان میتلا صاحب دی فرمائش تے جناب علی حمزہ صاحب دا سوہݨا تے مٹھا گیت۔ ہیلو۔ یا جوڳیا میݙا دم کر ݙے، کوئی اے جئی شے اڄ دم کر ݙے، اڄ ماہیا یا ڈھولا یاد آوے نا۔ بہت ہی خوبصورت گیت علی حمزہ صاحب دا، اکا ڈھولا یاد آوے نا، ماہیا یاد آوے نا۔ حاضرین محفل اور دوستوں کی فرمائش، اسپیشل فرمائش ساݙے پیارے بھائی جناب شفقت حسین سمیع صاحب دی فرمائش تے علی حمزہ صاحب دا سوہݨا تے مٹھا جیہا گیت۔ اور حاضرین محفل اور تمام دوستوں کی فرمائش تے نذر کریندے ہیں بہت ہی سوہݨا مٹھا گیت جناب علی حمزہ صاحب دی سوہݨی تے مٹھی جیہی آواز۔ ہک تاڑی تے سݨاؤ دوستو، بندہ لڳے جاڳ کے ٻیٹھو۔ حیاتی ہووے میرے بھرا۔ نیہا مجھے خواب چ آیا ماہی، میں ستی پئی نوں جڳایا ماہی۔ میں پچھیا جو پھیرا کیویں پائی۔ میں پچھیا جو پھیرا کیویں پائی، خیال اڄ میرا کیویں آئی۔ میں پچھیا جو پھیرا کیویں پائی، خیال اڄ میرا کیویں آئی۔ جڳایا ماہی۔ خدا دی عطا ہک عطیۂ آواز انہیں دے وچ، اپݨے انداز دے نال مختلف انجنیں دی، مختلف سٹائل دی آوازاں کڈھ کے پبلک دے چہرے تے مسکراہٹ ݙیندن۔ اور میں دعوت ݙیساں، راجن پور توں جیڑھا سفر کر کے آئے، اترݨ والے ہن، انہاں دے استقبال تھیوے۔ مزاح دا بادشاہ، مزاح دا ہک سٹائل، مزاح دا دیوانہ، تہاݙے چہرے دی مسکراہٹ، تہاݙی بھرپور تالیاں دے وچ خوبصورت انداز دے نال شفقت شکلی۔ ہاں بھائی۔ جناب شفقت حسین شکلی صاحب، میوزک بالکل سائلنٹ ہو جائے گا۔ ہاں۔ راجہ صاحب، میوزک ذرا سائلنٹ کر لیتے ہیں۔ اس کا ذرا ایسا میسج ہے، میوزک۔ پاور آف کر ݙے۔ ہیلو، ہیلو۔ ساری ہوݨی وجہ سے نہیں جناب، بس۔ دوستو، جیڑھے ہے ٻیٹھو سارے کوں شفقت عباس شکلی دا سلام۔ او ویسے مہنگائی اتنی تھی ڳئی ہے، گھروں گھیو دا کلو آکھ چھوڑے، سبڑی پہنچا کر منہ تھی ویندے بندے دا۔ بس ہݨ گھیو دا کلو آکھ چھوڑے نے۔ تے ایویں شاہ دھنی سئیں، اے ساݙا بھتریجا علی سئیں، تمام ساݙے خوبصورت کم کریندے پئے ہن۔ او بڑا سوہݨا کم کریندے پئے ہن۔ ڳالھ ہوندے فنکار ہوندے داد دا بکھا۔ وہ کیا ہوا وݙی وستی چور پئے ڳئے طبلے دے منہ والا۔ ایویں 10 توں 15 منٹ ساݙی حاضری۔ چھوار ٻہوں سوہݨا ڳمدا ٻیٹھے۔ ٻیا کجھ نہ، ایویں تاڑی دا گڑگا چھوڑو۔ راجے کوں سلام کرے یار، انہاں کوں دبئی۔ ساݙا ہک یار۔ میں نوکر آکھوں۔ ساݙا یار ہک سعید منڈا، ہوندی ذال کتے کوں ترے روٹیاں چا سٹے، او ترے بھونکیا ہی کر۔ پر او کتا پیا تے ہاں پی جئی ادھا سعید جو ٹھیک ہوندے چوکا بھونکدے۔ ایویں تہاکوں ٻٹا سݨویندوں سئیں، نبی نے مول کوں گھن ڳن فلم ݙکھاݨ۔ حافظ صاحب۔ یار، ٻہہ ونڄو آرام نال یار، مہربانی۔ نبی نے مول کوں گھن ڳن فلم ݙکھاݨ۔ حافظ صاحب، اٹھو فلم ݙکھاؤ۔ چٻل دے پترو، گوݙے نال فلم ݙیکھساں، دید تاں پمدی کائنی ہووے، ٻیا کجھ نہ گانے دسݨا ہے ٻیٹھے۔ خوفناک ساز چلݨ پئے ڳن۔ سلطان دی فلم تاں تہاکوں پتہ ہے، تکڑے تکڑے بندے دے ڳٹھے کڈھ گھندی ہے۔ جیڑھا جیتار بندہ ہووے، ایویں ذرا میوزیشن دا ٹچ ݙیسو۔ تے سچی ہے سلطان دی عقل۔ مولوی آہدے، میکوں کیا پتہ جی، تہاݙے گھر آئے ٻیٹھوں۔ تھوڑی دیر بعد مصطفیٰ قریشی گھوڑے تے امدا پیا ہوندے۔ اوئے موتیاں والے نواں آئیں سوہݨے۔ اڳے تے کدے نہیں ویکھیا تینوں۔ بس یار، مکالا ملے، میکوں کیا پتہ ݙوہیں بھرا کاوڑے کھڑے ہن۔ ڈاکٹر کنے ہک ڄٹ پڄ ڳئے، ڄٹ ڄٹ ہوندے، ڈاکٹر ڈاکٹر ہوندے، ہوں کیا پتہ ڈاکٹر نال کیویں الاوݨے۔ او ٻئے مریض دی طبیعت چیک ٻیٹھا کریندا ہے۔ ونڄ تے جئیں گھٹے تے، ڈاکٹر صاحب! اوندی دوربینی ایݙے تے عینک ایݙے۔ کیا ایویں چٻل دا پترا ݙرا ݙتی۔ میکوں سی ہانے درد ہے کہ وات پٹ۔ او وات پٹے۔ آکھے ٻیا پٹ۔ ہوں ٻیا پٹے۔ آکھے ٻیا پٹ۔ ہوں ٻیا پٹے۔ آکھے ٻیا پٹ۔ ہوں ٻیا پٹے۔ آکھے ٻیا پٹ۔ ہوں ڈاکٹر صاحب اندروں ٻہہ تے چھکیسو۔ میݙا جی جیڑھا وات ہے میں پٹیج ڳئے۔ اڄݨ میں ہک ڄٹ کنوں جان چھٹے، ٻیا ڄٹ بب تھئے۔ ڈاکٹر صاحب میکوں دست ہے۔ ہوئے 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 ہوئے۔ کتنی پتلن؟ او آکھے، ڈاکٹر صاحب، اتنی پتلن، اتنی پتلن، جناب ہوݨی غرارے کر سڳدے۔ ڈاکٹر آکھے، کڈھو ایں تخم حرام دے، میکوں ݙسدے غرارے کروائی پئی۔ استاد وی پتوڑا تے شاگرد وی پتوڑا، ڄٹ چا کے ٹوکیا ڳئے ٹھپ ݙے۔ ہݨ اوکوں کیا پتہ استاد وی پتوڑا تے شاگرد وی پتوڑا ہے۔ او سویرے سویرے بھٹی سی نویں نویں بکھدی پئی ہوندی ہے، ہوں ٹوکے چا تے بھیڑ ݙتے نوں بھٹی اچ۔ تھوڑی دیر بعد ٹوکے نوڑیجݨ پئے ڳئے، ہݨ شاگرد کوں پیا آہدے۔ رمضان، ہݨ او کوٹھی کولوں پیا آہدے۔ کیا دو استاد جی؟ اینوں ݙیکھے ٹوکے نوڑیندے ویندن۔ میں کہا، سا۔ سنی چاواں کہ وا، وا۔ وݙی چاواں یا چھوٹی؟ اوندے تخم حرام دا، کئی دا چاواں چی سنیاں نیتی ہے۔ لوہا پکڑ تے ٻاہر رکھے، ہتھ مارے، ہتھوڑا کائنا۔ رمضان ہو، کیا دو استاد جی؟ وہ کہ، ہائے، ہائے، ہائے۔ ہتھوڑا چاواں کہ با، با۔ ارے واہ، ارے واہ۔ وݙا چاواں یا چھوٹا؟ انہاں کہ مکالمہ لوہا ٹھر ڳئے۔ جوان ہک سی غیر ملک ڳئے، انہاں کہ یار اڄ رات توں ریسٹ کر، سویرے تیکوں کم تے ڄلیسوں۔ اوں جو جھیڑا زور لاتے، اوں جو واش روم دا دروازہ کھولے، اوں آکھے، مارے تاں انہاں دی روٹی کھاوݨ دی جا ہے، او وت وی آئی پی واش روم ہوندن انہاں دے۔ تے جوان کوں توڑی جھاڑا زور لئی کھڑا ہووے، بندوق چائی کھڑا ہووے، پرلا بندہ ہووے، کائنا اتھائیں ہم۔ اوندی شاپر اچ ہنگ ݙینا تے ایویں جو سٹے ایگزاسٹ والا ڳلا نہیں ہوندا تے پکھے چلدے کھڑے ہن زور دے۔ ایویں جو سٹݨ پئے، او پکھے کوں جو جملے پورے کمرے کوں چلݨ ڳئے۔ شام کوں جو مارکا ولے نا، ݙیکھے تاں پورے کمرے اچ بد بو ہے۔ ولا ڳئن شیخ کوں سݙن، تیکوں 500 ݙینوں، ساکوں صفا تاں کر ݙیو گے، تہاکوں میں 1000 ݙینا۔ میکوں اے ݙسو، ہنگیا کیویں کیویں نہیں؟ ارے واہ، ارے واہ۔ بہت اچھے۔ ایویں سبزی دے بارے میں ݙو چار شعر لکھیم۔ استاد جی ذرا ایویں گھمیسو ذرا۔ ہوئے آلو تے وتوں ٻیٹھے گپاں ماردے۔ ہوئے آلو تے وتوں ٻیٹھے گپاں ماردے۔ کدوں تے کریلے دا او دل ساڑدے۔ آلو تے وتوں ٻیٹھے گپاں ماردے۔ کدوں تے کریلے دا او دل ساڑدے۔ آلو تے وتوں ٻیٹھے گپاں ماردے۔ مولی نے جدوں اے پینٹ شرٹ پائی اے، شبنم نے مولیاں تے سرخی وی لائی اے، ٹماٹر نوں، ٹماٹر نوں ایہو جئی پائی ہوئے مار، 200 روپے کلو ݙیندے سانوں سبزی نال، آلو تے وتوں ٻیٹھے گپاں ماردے، کدو تے کریلے دا دل ساڑدے، آلو تے وتوں ٻیٹھے گپاں ایویں دوستو، ساݙے آئٹم ایویں چلدے رہ ویندن۔ سنگر کوئی تساں اپݨا حوصلہ افزائی کرویندے رہسو۔ یا ٹی وی اچ مچھر ہم سب باب تھیندے رہسوں۔ تے ساݙا جادوگر بھائی سوہݨے سوہݨے آئٹم لکھیندے کھڑے ہن۔ ہݨ ٻیا لکھے سے شعر، تساں سمجھسو۔ پڑھساں میں۔ ہو ہو ہو، پانی کا بلبلہ، ہائے ہائے ہائے، پانی کا بلبلہ۔ ہائے ہائے ہائے، پانی کا بلبلہ۔ چار دناں دی زندگی ہے، کجھ کھا لے پی لے۔